ٹھیک ہے سر نجات بلوچ صاحب دے حکم دے دوڑا کہ دوے ملک تے منوخ مناسب نہیں جدا ڈولا ہی دھوکے باز ہر آئی آلے ہو دوے ملک تے منوخ مناسب نہیں جدا ڈولا ہی دھوکے باز سنگتاں دی لال انیری دا ہر جھولا ہی دھوکے باز تہائی سٹی ہوئی جس دیا نیتا دے او بھولا ہی او بھولائی دھوکے بازے ایک او نہیں آکب سو رب دی سارا دھولائی دھوکے بازے بس دے رہو بسم اللہ حضور بہت شکریہ بہت نوازے سی پیر جی سارا دھولائی ہن اپنی مرضی نہ لکھ دوڑا سنائی دا پیا سارا دھولائی دھوکے بازے ایتھے کوئی نہیں شکوا قسم خدا دی میری ازل تو غلط برات آئی تیرا ایک ایک ناز کروڑا دا میری اٹیاں دی اوقات آئی تے ہاں عاقب ایک ارمان ضرور ہاں عاقب ایک ارمان ضرور ہے راوی علیہ توجہ کرنی ہے اور تیرے کول جو ہر سوگات آئی اور جنہیں شکل جہان تو سونی آیا انہیں ظرف ہو دوئی کیا بات بستے رہو سلامت رہو اور ایک دور آئی بسم اللہ جی بہت شکریہ جناب جی بسم اللہ جی جی ٹھیک ہے جی ایک دور آئی اسی خاص ہوگا نا جی ایک دور جوانی تو چند سے وکھری کائی نہیں ہے جھوٹا لذت ہر تے آمدہ بھی بسم اللہ نہیں نہیں سمجھ لانو آمدی پئی میں چونکہ وہاں بسم اللہ پیر دی پیر اور یوجن دن ہلکے ہلکے کنفیو اللہ سلامت رکھے اللہ انہوں نے زندگی کرے جی سے توجہ کرنی ہے ایک دور آئی اسی بھی خاصا سے سنوام کی توئی مڑ چھوڑ گئی ہوں اچھا مل دی کہنو پھل کائی نائی بے دام کی توئی مڑ چھوڑ گئی ہوں ایسا عاقب پتھر مزا جانو پہلے رام کی توئی پہلے رام کی توئی مڑ چھوڑ گئی ہوں اور دنی ساج بڑھا کے بے دردہ بدنام کی توئی مڑ چھوڑ گئی بس دے رہا ہو جی سلام بسم اللہ شاکی درانہ صاحب پیرتی کو رحمان صاحب صحیح جی میں نوکر جی میں نوکر بھائیان صحیح توجہ کر راوی دا مجمع ہوئے دے بندے ان سن دے پیوں میں دے نہ اُبھر جاوے بھائیان ایک دور میں انہوں اور یاد آیا ہے بھائیان جی ٹھیک ہے جی اتھے ہی دوڑا تارے خان دے حکم دے کے کوئی دور آئی پوری پوری رات خدا دی میری سکھ دی پیگ جھٹائے بس دے رہو راوی علی خان صاحب کوئی دور آئی پوری پوری رات خدا دی میری سکھ دی پیگ جھٹاوے ایک قدر دی گلے ہم میرے سر تے جدن جھٹان دے ہم بختان دے بوٹے سارے ادا ہندہ کی آئی مولوی برا میرے سر تلوں حول تمہاں آئی کرتا آمین آکھی اس مصرے تے میرے سر تلوں حول تمہاں آئی کرتا اللہ وقت و دور رکھاوے جو چڑیانو آکھنا نہ بولو میرا عاقب جاگ نہ جاگ سلامت رکھیں پس دے رہو جی